خبر شامل کرتے ہیں مظفر گڑھ سے۔ ہمارے نمائندے ڈسٹرکٹ بیورو چیف ڈاکٹر محمد کاشف خان کی رپورٹ کے مطابق بیٹ دریائی پی پی 275 میرالی برادری، سیال برادری، راں برادری کی سردار لیاقت خان لغاری کے اعزاز میں جلسہ، سردار لیاقت علی خان لغاری کی دستار بندی کرائی اور سردار لیاقت علی خان لغاری کی قیادت میں بخاری گروپ مخدوم سید باسط سلطان بخاری کے ساتھ شمولیت اختیار کی۔ سردار لیاقت خان لغاری کی موضع بیٹ دریائی میں جلسے سے تقریر کرتے ہوئے کہا، ان کے بھائی بیٹے سب اس موضع کے لیے حاضر ہیں۔ ان کا کہنا تھا کہ موضع بیٹ دریائی میرے والد صاحب کا گھر تھا، انشاءاللہ اس گھر کو کبھی اکیلا نہیں چھوڑیں گے، انشاءاللہ ان کی تمام امیدوں پر پورا اتریں گے۔ راں برادری، میرالی برادری، سیال برادری کا شکریہ ادا کیا اور ان تمام برادریوں نے آگے ہر موڑ پر ساتھ چلنے کا وعدہ کیا۔ اور سردار جنید لیاقت لغاری نے جلسے سے خطاب کرتے ہوئے کہا کہ بیٹ دریائی کی عوام کے لیے ہمارا خون بھی حاضر ہے اور انشاءاللہ بخاری گروپ ترقیاتی کاموں کا جال بچھائیں گے۔ اس موقع پر سردار ظفر خان لغاری، سردار مرتضیٰ خان لغاری، سردار سید قیصر شاہ صاحب، سردار شوکت خان لغاری، سردار جمیل خان لغاری، سردار شاہد خان لغاری، سردار مجاہد خان لغاری، سید قادر دھریجہ، ارسلان خان لسکانی، شیخ یونس جام، حضور بخش ڈمر، رزاق خان پچار، حاجی بھٹو خان لسکانی بھی موجود تھے۔ میں تساں سارے دا دل دی گہرائیاں نال شکریہ ادا کرینداں جو تساں ساݙی عزت کیتی، ساکوں ویلکم آکھے۔ میں تہاݙا احسان کݙہیں نہ بھلساں۔ میرے بھراوو، ساݙا تعلق میرے والد صاحب دا ہمیشہ پوری زندگی بیٹ دریائی دے وچ گزری ہے، اور اللہ دی رحمت دے نال ہر بندے دے نال ساݙا ایہو جہا تعلق ہے، کݙہیں سیاسی نہیں بلکہ بھراویں والا تے برادری والا تعلق ہے۔ ہمیشہ جݙݨ وی اساں آئے ہیں اتھاں بیٹ دریائی دے وچ، یقین کرائے میکوں اتھاں بیٹ دریائی دے وچ، میں اوں ویلے ممبر ضلع کونسل اٹھیا ہم۔ یقین کرائے میرے مقابلے دے وچ میرے ممبر دا ہوندا 800 ووٹ، اوندے دے ہوندن 20 ووٹ۔ اور ݙوجھے حلقے دے وچ ویندے آہدے جیڑھا ݙوجھا وارڈ ہے، اوں ویلے وی پیر سئیں انہیں لوگ اتنی محبت کیتی ہے ساکوں کہ بھئی بھاویں بھنانے والا وارڈ ہئی، اتھاں 700 ووٹ ساݙا ہوندا، 25 پرچہ ݙوجھے دا نکل ڳیا۔ میں بیٹ دریائی دا ہمیشہ مقروض رہیا۔ انہاں نے جݙݨ وی میں آیا، انہاں نے ساکوں محبت ݙتی ہے۔ اور میں اڄ میرالی برادری، بلوچ برادری، راں برادری، سیال برادری، انہاں نے اڄ جیڑھا ساکوں ویلکم آکھے، میں انہاں دا دل دی گہرائی نال شکریہ ادا کرینداں۔ میں سب توں پہلے پیر قیصر عباس شاہ صاحب دا انتہائی مشکور ہاں کہ جیڑھا وی اتھاں ݙکھ سکھ تھیندے، میں انہاں دے نال ٹر کری تے کوشش کرینداں کہ انہیں برادریں دا پولیس کولوں عدالتیں دے وچ کوئی چیز نہ لڳے، اساں ݙوہیں مل کری تے لوکیں دی صلح دی کوشش کریندوں۔ اور اساں اللہ دی رحمت دے نال کامیاب بھی تھی ویندوں۔ اساں آہدوں کہ بھئی صلح تھیوے، تہاݙے پیسے تہاݙے ٻالیں دے کم لڳن، نہ کہ عدالت وچ لڳن، نہ پولیس کولوں لڳن۔ تے میݙی اے کوشش ہمیشہ ہوندی ہے کہ میرے بھراوو، اے لڑائی جھڳڑے جھیڑے شر انہیں کوں چھوڑ ݙیو، اور ہمیشہ اپݨے محبت نال کوئی تھوڑا بہت تھی ویندے، تہاݙے برادریاں دے وݙے ہوݨے چاہیدے، او آپس وچ ٻہہ تے تہاݙے فیصلے کرن، تاکہ تہاݙا ہمیشہ جیڑھا کݙہیں وی اے جیڑھا تہاݙے جھیڑے نہیں ہوݨے چاہیدے۔ باقی رہ ڳئی اتھاں کر، یقین کرائے اے موضع ادھے توں زیادہ ختم تھی چکے۔ افسوس کیڑھی ڳالھ دا ہے، ہمیشہ سردار چنو خان صاحب ہوݨی کوں، اور ہمیشہ تریجھی دفعہ ایم پی اے بݨے، ترے دفعہ۔ اور انہیں میݙی نظر دے مطابق بیٹ دریائی دے وچ ہک کچی سیلھی کہیں نہیں ݙتی۔ یقین کرائے 2002 کنوں 8 تک اے ایم پی اے ریہن اور مطلب اے فلی ایم پی اے ہن۔ یقین کرائے اتھاں اگر تہاکوں یاد ہوسی کہ بھئی اپݨا نواب صاحبان نے بند ݙتی ہئی اور اوں بند دے پروں سپر منظور آندے۔ 5 سال دے عرصے دے وچ ایں بندے دے نال خود وزیر اعلیٰ the direct سلام دعا ہئی، 32 کروڑ روپے دا سپر بند آوے، اے بندہ فنڈ ریلیز نہیں کرا سڳیا۔ اگر او فنڈ ریلیز تھی ویندے، اللہ دی قسم ہے، اڄ اے چار چاند لڳے پئے ہوون۔ بشکو موڑ دے اتے 2 لکھ، 3 لکھ روپے غریب زمیناں وچ، 2 توں 3 لکھ روپے۔ اگر ݙیکھو، اڄ ہݨ سپر بند، اے وی باسط بخاری صاحب دی مہربانی دے نال اے سپر بند بݨے تے اے چنڈ بچی پئی ہے۔ اگر ایہو وی نہ ہووے تے چنڈ ہی کائنا ہئی۔ ہݨ میں شاہ صاحب دی خدمت اچ عرض کریساں کہ بھئی اے جیڑھی سڑک آندی پئی ہے، اے مہربانی کر تے ایندی ریپیئرنگ، ایندا جو وی ہے، میں انشاءاللہ تہاݙا پیغام ہی پڄیساں اور انہیں کوں آکھساں وی سہی کہ مہربانی کر تے اینکوں ایہو کرن۔ اور اتوں اے جیڑھا دریا چاتی آندے، ایندے کیتے وی میں انہیں کوں آکھساں کہ بھئی ایندی فزیبلٹی بݨا تے اتھوں ہک سپر بند بݨنا چاہیدا ہے اتوں، تاکہ ساݙا علاقہ بچ ونڄے۔ میرے دوستو، افسوس تھیندے، جتنی وی عزت ایں علاقے نے انہیں بندے کوں ݙتی ہے، انہیں صرف جیڑھے ویلے وی ڳئن کوئی کم وزیر اعلیٰ کولوں، یا تے تھاݨیدار دا تبادلہ، یا پٹواری دا تبادلہ، تے یا اے جیڑھا نا تحصیلدار دے تبادلے کیتے ڳئن، غریبیں کیتے انہیں کݙاہیں کشا نہیں ملی۔ سردار لیاقت خان لغاری! سردار لیاقت خان لغاری! سردار لیاقت خان لغاری! بخاری گروپ! میرے دوستو، اساں اتھیں کہ میں لاہور پڑھدا ریہاں، اتوں اپر پنجاب دے بندے جیڑھے ایم پی اے، ایم این اے بݨدے نا، او ویندن وزیر اعلیٰ کولوں، او تھر تھر کمبݨ پئے ویندے۔ او کیا منگدن؟ او تہاݙیاں نوکریاں منگدن۔ اے ونڄ کر کے تھاݨیدار دے صرف تبادلے منگدن۔ کہیں غریب آدمی میں نہیں ݙٹھا ہی نوکری ݙتی ہووے۔ سردار لیاقت خان لغاری! بخاری گروپ! میرے دوستو، اتھیں کہ تساں ݙٹھا ہوسی، ہمیشہ اے اپݨا اے بھناݨی برادری ٻیٹھی ہے یا کوئی ٻئے بندے ٻیٹھے، کہیں بندے، ہک بندے کوں ایں بندے نے چپڑاسی نہیں ݙتا۔ ایں چپڑاسی کیکوں ݙتے؟ جیڑھے ایندے ایویں چمچے تے کڑچے ہن۔ انشاءاللہ اللہ دے حکم نال بخاری گروپ، اللہ دے حکم نال تہاݙا اے ساݙے نال ساتھ رہیا تے انشاءاللہ اللہ دے حکم نال تہاݙا ہر کم اللہ دے حکم نال تھیسی۔ قدم بڑھاؤ لیاقت خان، ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ لیاقت خان، ہم تمہارے ساتھ ہیں۔ بخاری گروپ زندہ باد۔ آخر اچ میں پیر سید قیصر عباس شاہ صاحب دا، تساں سارے بھراویں دا، جیڑھے وی تساں آئے وے، میں تساں سارے دا دل دے گہرائیں نال مشکور ہاں۔ بہت شکریہ۔ انشاءاللہ میں، میرے پتر، میرے بھرا، میرے دوست، انشاءاللہ ہمیشہ تہاݙی خدمت کریسن۔ ٻی وی میں تہاکوں ہک خوشخبری ݙیواں، تہاݙے دعائیں دا صدقہ میݙا ہک پتر لیفٹیننٹ بݨ ڳئے۔ اور میں اونکوں آکھے کہ جݙݨ وی تیݙے کول کوئی آوے، توں غریبیں دی خدمت کر۔ اللہ تعالیٰ تیکوں ترقی ݙیوے، توں لوکیں کوں نوکریاں ݙیوے۔